ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلی علیہ. دیر محترم مکرم عزت مآب جناب محترم نعمت اللہ سے فرزند ارجمن الحاج الحرمین الشریفین پیر محمد طیب سیب نور اللہ مرقدہ سجادہ نشین دربار عالیہ محمدیہ صلی اللہ علیہ وعلى آلہ وصحابہ وسلم 400 پڑانگ او زمان اسلام ڈیرو قدر مندو عزت مندو مشرانو نوجوانانو دا اللہ جل جلالہ بندگانو دا سرور کونین تائیدار حرم امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارک امتیانو لرینا نزدینا راتلون کی درنو قدردانانو اللہ جل جلالہ وعم نوالہ وعز اسمہ ولا الہ غیرہ سرزما دوارو جہان و خوشالے کامیابی آو کامرانے نصیب کوئے آمین. گلنو دا نبی کریم صلی اللہ علیہ وسلم دا ذات با برکات مبارک شان داغی مبارک و پیدائش منسزے پورے بیان کرو چکل نبی کریم صلی اللہ علیہ وسلم دنیا تراتلو نو بیت اللہ شریف کے 300 بوتان پراتو دا بوتان عبادت اللہ ختم کر دا وحدہ اولا شریک عبادت داغی مبارک و پراتلو بان شوروش زکچی داغی دا اولاد دا پارزان لخدیو دا شپی دا پارے زان لخدیو دروازی دا پارے زان لخدیو دا سفر دا پارے زان لخدیو بیبیانو دا پارے زان لخدیو بچو دا پارے زان لخدیو او دا غلط عقیدہ پدق خلقو کی راجع ہوا خوش نبی کریم صلی اللہ علیہ وسلم اللہ دا مکیم و زمی پخار کے دا بی بی آمینی غیگی مبارک تراوستا نو خلق اللہ تعالی دا بوتانو دا عبادت نخلاص کو دا وحدہ لا شریک عبادت ترالی الحمدللہ دا چی منگا تاسو دا اللہ عبادت کو سیدہ اللہ تا لگاو نو دا پمونگ دا اللہ میرا بانی دا خو برکت و خاطر دا نبی کریم صلی اللہ علیہ وسلم مبارک دے زکر دا خلق و عقیدی پیغمبر پاک مبارک پاجیبہ انداز بانے برابر کی چھے سیدہ بما سیوا دا اللہ نبل چاہتا نہ لگئے کہ لگوے نو وحدہ لا شریک تبے لگوے ناشنا خبر دا چی دا پیغمبر پاک مبارک برات لو سرا نقش سنگ بدل اشوا پا یمن کی عامر یو کستی چکل حضور پاک مبارک پیدا کی نو التپاغبانے کم اثر دی مخامخی بوتخی دی داغی عبادت کو و شکل حضور پاک مبارک پیدا کی دنو دا بوت پا داغا دا مخین سردلان دی را پریوت بیا بے مخی تکی خبیا برا پریوت بیا بے کی خبیا بے را پریوت چھ باہر رائے تمام انہیں اللہ تعالی جل جلالہ تپ سجدہ بانی پرتی حیران دے چیا اللہ دا ساجی بغن نندارہ دا دا گل مبارک اورا دولسم دا ربیع الاول شریف او سراجی بغن نندارہ دا پدق دوران کے ایوی ماسمان تکتی اورنا دا فرشتو غندی میولی دا وی دا آوازو نکی چی ولیدہ نبی والمنتظر یو نبی مبارک دنیا کے پیداش وی یک دم ما آواز ورکا چی ما اسمہو دا نام صدا چی دا کم انسان پیدا شو نوی دا فرشتے آواز را کچی اسمہو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم
دا کم ماشوم چې پیدا شد د نامه محمد رسول الله صلی الله علیه وسلم مبارک دا وی په دغه دوران کې زما پړکی او تمنا رااله چې اے کریم ربا پروردگار عالم ما خدا اللہ جل جلالو عبادت جری کڑی ندی ٹول عمر یا اللہ جل جلالو حوزد بطانو پہ عبادت کی لگیاو ما خوشدان نبی مبارک نبی بی آمینی مبارک کی گیلا اللہ جل جلالو راوستلو بطان ٹور سردلان درا پریوتلا آمرو یا اللہ خدا پیغمبر مبارک پا حق بان پیغمبر وی چنن پیدا شوی زما پکور کی زما یو معصوم بچے پلا سبانی معذور دا پخبو بانی معذور لا سبانی شل دا خبو بانی شل دا گرزی دون دا خدا نبی مبارک پا حق بانی وی او پس چبانی یا اللہ زد کور نبہر راوت لے ما تمامی انتا تپسید بانی پرتی یا اللہ ددغ نبی پا خاطر کدا پا حقی زما دیر اللہ صحت ورکا کدا پا حق پیغمبری نو زما دا بچے دا معشوم یا اللہ صحیح سالمہ کا آمیر بخبل بیان کئی وی شکور ترا روان شما او کلمہ دروازو ٹکولا وی زما اغم شما بچی چی پلا سخبو بانی معذور وی ناغن بخبل بانی رالالا او دی دوران کی زمات دروازہ کلو کلا ما چی نظر واکو اے زما بچے ستا خودوان لا سن معذور اخپی دی معذور وے بابا جانا ذکور کی انگڑ کی ناستو ماں ناگن میو رنا پا نظر شلا آغرنا زما بدن تا اللہ راوستلا زما بدن تا دا سے طبیعت ملو شلو کم لا سنچی بیمارو طاقت بکنو کم اخپیچی بیماری طاقت بکنو پا دغرنا سر میں اللہ پا تمام بدن کی قوت پیدا کلو آمیر خوشحال شا چه ما کم نبی اللہ تا وسیلہ کرو اللہ زما درخواست قبول کر کور کی بی بی توائی بی بی کور کی نوری ساری دین شما دا کم معشوم بچی چنل پیدا شوی دی چه قربان دا بوتانو نقشیں بدل کردا دزمگی آسمان نقشہ بدل دا اونے کانی اللہ جل جلالہ تحمد و ثنا بیانی ددی مننا منڈے منڈے ہوئے دمدینی منوری جانان مبارک لرا روان شلو حضور علیہ السلام مبارک پلوری بانے رازی خوشدا دیر مزل د یمن نوک گور دا مزل ابراہام کڑے دے خدا گا عقیدہ دا وچ زبدا بیت اللہ شریف رانوما او دا بختمو ما او دا قدمون دا دی چه زبدا مدینی منوری دا جانان دا چه حرم مبارکینا چه دا لکم انسان دی چه دا وجن تمام کائنات کی انقلاب پیدا شا دا بطان عبادت میٹو شو دا وحدہ لا شریک عبادت شورو شا دا نبی مبارک خلید الغواری و چکل دمکی معظمی خار مبارک ترالو وامیرا سمر بختوری چی دا مدینی منوری جانان مبارک لا دا یمن نرامنڈی وحی
او دا نبی مبارک گوئے و چکل دی دا مکی معظمی خار ترو رسید اللہ چانے بختن اکڑلا چھ قربان نن چکم دی دا مکی معظمی پخار کے سوک پیدا شوی دی وی نن خطول لکان پیدا شوی دی وی لکان خطول پیدا شوی دی خود چا دا وجینا چھ اسمان کی انقلاب پیدا شوی پونو کی اثر پیدا شوی دا خانہ کعبی دری سوش بیت بوتان دا چا دا وجن سر دلال نرا پریوتلی چه دا معشوم بچی سوگ دے ورطوی قربان بسٹی گیا مخامخ چه دا کعبی مبارکی نا بہر روزی او دا مدینی منورے دا جانان مبارک کور مبارک دے چوس پکلے بریلی دا قربان دی تورشا عبدالمطلب سے بلا اللہ یون وسیور کھڑے دے خدا سے نازنین بچے دے چھو اللہ سے ناشنا نقشوا دا دا مکی معظمی پخار کے شنن پلارو کسو کی خوشبیان روانی دی دا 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 نازنین بچی دا خاطر دا دون خوشبوئی کرو دے ورغی دروازے و ٹکول عبدالمطلب سے برو ہوتا چاگرو ہوتا دا سے وطاو کتا مصافحے ور سراو کا وی صاحب سنگ راغلی وی جی زمانہ ما عامر دا راغلی دا یمن نیما وی راغلی سلے وی قربان ستایو نوسی پیدا شوی دی ما با دا غیر اللہ عبادت کو دا بوتان عبادت میں کو زانتا میں غٹ بوٹی خو دیو سار چی میں غط سیدہ لگولا چی ما با سیدہ لگولا غب سردلان نرا پروتیو وی ماوی چی دا ساجی بغن دے حالات تی فرشتو را تا حاتفی آواز را کڑے زرالما قربان دغا نبی مبارک پلمایو کور کے معشوم بچے وا داغا پا وسیلہ میں اللہ تا درخواست کرے واغا درخواست ہم قبول شوے دے دا معشوم بچی با ماتا یو جلد لو نخے دا اخپل استرگی پلگی غندی یخی کم عبدالمطلب سے ورطویرو کا زبید لرو باسم و شکل دے کور تا دننش نو بی بی آمینی مبارک توی چی اے بی بی آمینی مبارکی یو ملمر آغلے دے خود یمننا نام عامر دا اوستادی بچی لی دو دا پارے قدمون راغشتلی دی میرا بانیو کا غنڈ نقشے ورطا بیان کا وی لگی را کا حضور پاک مبارک نوبار بے ورو باسو چه قربان دا عامر دا حضور پاک مبارک سر ملاقاتو کی بی بی آمینہ مبارک خاموش شوا وی نا خیر لگی را لرا کا وی دا مدینی منوری جانان امام الانبیاء دمر خیستو چه دا بی بی آمینی لکیدن وی زما دڑن اما خوا کوا لکه ار چاله با اللہ بچی ور کڑی خمال چه اللہ کم بچے را کڑی دے دا سے بے چالم نی ور کڑی عبدالمطلب سے مجبور کا او سرور کونین دا مدینی منوری جانان امام الانبیاء محمد مصطفیٰ طولوئے صلی اللہ علیہ وسلم مبارک راواغشت سپین صادر مبارک پدی مخ مبارک دا پاسا غوڑی دلے دے او چکلے بہر روخ کا نو عامرے دا سرور کونین مبارک پا محبت پا انتظار والار دے چھ دروازہ کلاو شوا زبیرہ منڈکا عبدالمطلب سے ورطوی لگ پا قلار پا مزہ مزہ بانے وطا دا حضور پاک مبارک چہرہ مبارک اخکارا کئی و چکلے دا مدینی منورے دا جانان چہرہ مبارک اولی دا مخ مبارک بانے نظرو لگی دا نو پا دقا دوران کے نقشہ سناشنا نقشہ دا